نعلین تیݙے دی خاک اندر ہر مرض دی خاص دوا ہے پئی۔ بݨے خاک او سرمہ اکھیاں دا، اکھیاں دی خاص شفا ہے پئی۔ بن ذکر حضور دے پڑھدے رہو، ہر وقت نماز قضا ہے پئی۔ سئیں شافع ہوسن محشر وچ، ساکوں تنہا آس ایہا ہے پئی۔ کر شکر ودا اوں مالک دا، جئیں ݙینہہ تے کالی رات بݨائی۔ اوں ہر نوں بھائی بھائی آکھیا ہے، وت ہر دی نسل تے ذات بݨائی۔ انوں ہر دا چنتا ٻہوں رہندے، تہوں بخشش کاݨ شب رات بݨائی۔ چنڳا فیصلہ ہے تنہا اوں خالق دا، چنڳا فیصلہ ہے تنہا اوں خالق دا، جئیں صدقہ تے خیرات بݨائی۔